یوم القیامہ. سابقا بیان فضل اللہ و بیان یوم القیامہ وفیہ بیان علمہ تعالی وفیہ بیان علمہ تعالی و بیان شکر الشاکرین. پدے کہ بیان دا اللہ دے علم دے اور بیان دا شکر دا شاکرین دے. وما تکون فی شأن, اے نبی علیہ الصلوۃ والسلام تن کے گے فی شأن پیو حالت کے منس کے ذکر کے تلاوت کے جہاد کے نو تین تنی پی شأن پی حال پیو حال کے دا حالات ہونا. وما تتلو من ہو اور تلستل نہ کہ دا وما تتلو دی دا صیغہ دا واحد مذکر دہا علی پی وسر لکھلے دے خلاف القیاس طریقے سرا ذکر جد قرآن رسم الخط دا دا عربی دا قاعدے دا رسم الخط تابع نہ دے. وما تتلو تنلو لی من ہو من الشان دا دے شان نہ یعنی پہالت دا قیام کی پہالت دا قعود کی تلستل نہ کہ من قرآن ان دا قرآن ولا تعملونا اور تاسو عمل نہ کہ ایوہ الناس اے خلقو من عمل یو عمل الا کنا علیکم شہودا مگر یو منگا علیکم پتا سبان دے شہودا نگہبان یو حاضر یو مطلعین منگا چکم دے خبردار یو استفیزون فیہی استدخلون کل چتا سدن نکے گے پیہی پدے عمل کے. اے پیغمبر چتا پکم حال کی ما تا علم دے پکم حال کی تدا قرآن لولی ما تا علم دے ستا امتیان کم عمل کی اور دا کول دا پار پدے عمل کے مصروف کی گی. اللہ پاک فرمائی ما تا پی علم دے. وما یعظب عن ربکا وما یعظب تمانو لکے وما یغیب نپٹی گی عن ربکا عن علم ربکا دا علم درب دستانا من مسقال ذرتن پا اندازہ دے یو ذرے نپس مکا کی اور نپس مانو نکے یو شم نپٹی گی ولا ازغرا نوڑو کی من ذالک دے ذرینا ولا اکبرا اور نلوی دے ذرینا الا پی کتاب مبین مگر دا عرص دی پی کتاب مبین پا کتاب واضح کے علک کتاب واضح نمراسش دے لوح محفوظ دے. مظہری وی او صحائف الاعمال یا چکم دے دا انسانانو عمل نامی دے دا انسانانو سے دے علکا عمل نامی دے. الا ان اولیاء اللہ خپل علم ذکر کرو اس اللہ دا خپل اولیاء تذکرہ کی الا خبردار ان اولیاء اللہ فکرم دے کنا دا اللہ دا علم استحضار ساتا مخ کی اللہ خپل علم ذکر کر اللہ وی زما دا علم استحضار ساتا نتانا بز خپل ولی جوڑ کمایا تو بس دا گمان ساتا چ اللہ پاک ما پہر حالت کی وی نہیں زول دا اللہ پاک نا فرمانیو کمایا نہ جدا اللہ دا علم استحضار وی نہ تو بس جوڑے گی تب ولی جوڑے گی. اللہ خبردار ان اولیاء اللہ یقیناً اولیاء اللہ جدی دوستان دا اللہ پاک لا خوف علیہم ولا هم یحزنون یہ رب نے پتی باندھے اذا خاف الناس چکل خلق یری ولا هم یحزنون اور نہ بدوی غم جن شی اذا حزن الناس چکل خلق غم جن کی گی دوی بنا غم جن کی گی فی الاخرت پا آخرت کے. ولی چا توی رکی گی ولی مظہری وی من کان قلبہ مستغرقا فی ذکر اللہ من کان قلبہ چدا غزڑوی مستغرقا دوپی فی ذکر اللہ پا ذکر دا اللہ پاک کے ولی چا تویل کی علامات ادا دی رسول اللہ مبارک فرمائی هم الذین اذا رؤوا ذکر اللہ دا اغا خلق دی جکل دی اولی دلی شی نو اللہ انسان ترایا چھ. بہرحال اولیاء دا جمع دا ولی دا ولی دا ولیون ندی ولیون پمانا دا قرب سر را دی اولیاء جمع دا چا دا ولی او ولی دا ولیون ندی او ولیون پمانا دا چا سر قرب سر نو دا ولی ذکر وی لکھی گی چی دا اللہ سر قرب دے. اللہ پاک تعریف کی هم الذین دا آغا خلق دی آمنو چی ایمان رو دے وکانو یتقون او دی پریز کبھی پریز یتقون اللہ دی یری گی دا اللہ پاک نا بے امتثال امرہی و نہیہی او پورا کولو دا امر دا اللہ پاک او پورا کولو دا نہی دا اللہ پاک دا اللہ دا نہی نزان ساتی دا دوی دا پار زیر دے فی الحیات دنیا پچن دنیا بھی کی الکہ دا دنیا پا زندگی کی زیر دا سشی دے مراد دا زیر نسدی پا دا دنیا پا چون زندگی کی دا دوی دا پارا زیر دے پی الحیات دنیا پا چون دنیا بھی کی وفی الاخرت و پاخرت کی وی دا زیر نا مراد پا چون دنیا بھی کی اگر چکم دی کلی خوبون دی ہی رؤیا اصوالحا کلی خوبون دی پا خپلے بھی نی یا دستا متعلق بل بنیادم بھی نی یا چکل مڑکے گی نو فرشتے بدر تے پدی دنیا کی وئی اللہ تخافوا ولا تحزنوا
میں یری گا مغم جن کے گیا درے وضاحت پہ کہ علماء کی ذکر جمیل خلق بد خوئی داستہ دا پارا پجند دنیا کی وزیر دی خلق بد ٹول خوئی سلورم محبت فی قلوب الخلق محبت فی قلوب الخلق پزڑن دخل کو کی اللہ پاک بدخل کو پزڑن کستا محبت پاچ لا تبدیل لکلمات اللہ نشت دی بدل دل لکلمات اللہ دا پار دوا دو در رب ذل جلال ذالک هو الفوز العظیم اللہ پاک فرمائی تا بشارت چدی والفوز العظیم دا کامیابی لوی دا ولا یحزنک قولهم اے پیغمبر علیہ الصلوۃ والسلام ستا حفاظت خوب بطریق اولا کی رسول اللہ مبارک خود اولیاء و سردار دے نو ولا یحزنک قولهم ندی غم جن کی تعالی را قولهم قول ددوی ددوی قول سو لست مرسلا چتا اللہ پاک اڑو پیغمبر را لے گلے نے ان العزت للہ جمیعا یقینا العزت قوت للہ خاص دا اللہ دا پار دے جمیعا ٹول عزت پمانا دا غلبی او دا قوت سر دے ہو السمیع العلیم دقا اللہ پاک السمیع خو اوری دن کی دے للقول دا وینا دا وینا دا پار العلیم او عالم دے پا اعمال باندے علا خبردار ان للہ من فی السماوات و من فی الارض دلیل عقلی نمبر نو اللہ پاک ذکر گئی اللہ خبردار ان للہ خاص دا اللہ دا بار دی اغا مخلوق چکم پا اسمانون کی دی او اغا مخلوق چکم پا زمک باند دی وما یتبع الذین یدعون من دون اللہ شرکا دا زی لغو نگران دی لغو نواتا متوجہ شے بچانو شاوس وما یتبع الذین تابدارین کی الذین اغا خلق یدعون چی دوی بلی شرکا تا شرکا ورسر مقدر رو باسر من دون اللہ سوا دا اللہ پاکنا دا شرکا چی اس ور پسی اس راغے شرکا دا دیت تبیو دا پار مفول بیہی دا تابیداری نکی اغا خلق چاگی بلی شرکا سوا دا اللہ پاکنا نو دا خلق تابیداری نکی شرکا دا شرکا و للہ فی الحقیقت چی دا شرکا دی دا اللہ دا پار پا حقیقت کی دا پا حقیقت کی دا اللہ شرکا ندی دا د حقیقی شرکاو اتباع نه کوي و ما یتبع الذین تابداری نه کوي الذین یدعون دا د یتبعو فاعل دیخه تابداری نه کوي هغه خلک چې هغوی بلی شرکا سیوا د الله پاک نه د څه شي تابداری نه کوي شرکا د شرکاو تابداری نه کوي لله چې دا شرکا د الله پاک دی په حقیقت په حقیقت کې دا په حقیقت کې د الله نه دی ان یتبعون دوی تابداری نه کوي په دې فی ذالک فی ذالک پد شرکت کے الا ظننا مگر د گمان اسی د دوی گمان دے ان الہتو انها الہتو جدا خدایان دی تشفع لهم ادا بد دوی د پار سفارش کی دا د دوی گمان دے و انهم اون دی دوی الا یخرسون د الا یخرسون معنی مظہری کی الا یکذبون مگر دی دروغ وی والذی اللہ غزا تی جعل لکم اللیل چ گرزول د دستاز د پارش پا تس کنو پی جتا سو آرام کے پدے کے و نہارا او گرزول د اورز مبصرن درنا والا مدی ان روحان ان فی ذلک پدی مذکور کی لآیات دلائل دی تا قوم پار یسمعون دلائل القرآن جوی اور دلائل القرآن قالو دا یہودیان اتخذ اللہ ولدا سبحانہ اتخذ اللہ نیولی دی رب ذل جلال ولدا ولد لرا سبحانہ پاکی دا دا اللہ دا پار عن الولد دا ولدنا هو الغنی دق اللہ پاک غنی دی بے پروا دی عن کل احد دا ہر چان بے پروا دی اول دار جانب بے پروا دی اللہ پاک بھی دلیل وئی خاص دغ اللہ دا پار دی آغا سچ پس ماندن کی دی او پس مگا کی دی ان عندکم من سلطان نشد دستاو سرا من سلطان انس دلیل بہازا پدی الذی تقولونہ پدی وینا چتا تا سوئے آیا تا ستڑے پا اللہ پاک مانے ما آغا خبر ہی لا تعلم چتا سوئے نبی جنے قلت ورتوئے اے نبی علیہ السلام والسلام ان الذین یفترون علی اللہ الكذبا یقیناً آغا خلق چغوی تڑی علی اللہ پا اللہ پاک بانے الکذب دروغ لرا لا یفلحون دین شی کامیابی دے متا اونا باس دل تو سپیکر کا وہاں افتراؤہم دا دوی دا دروغ تڑل چی دی سبب تمتعہم دا سبب دا پیدی دا اغسطل دا دوی دی متا اون افتراؤہم متا اون دا دوی دا دروغ تڑل متا دا سکا دا یعنی دا سبب دا پیدی دا اغسطل دا دوی دی پی دنیا پا دنیا کی سم ایلینا مر جاؤم بیا مونگ طرف تا دوی واپسی دا بالموت پا مر سرا سم نزیقهم بیا با مونگا اسکو دوی تا العذاب شدید عذاب سخت بعد الموت پس دمرنا بما کانو یک پرن پا سبب تا دی چو دی با کفر کاؤ
ربط لکھیں۔